Chroniques qui ont droit à l'accès au tiers payant. Les malades ordinaires لا، يروح يخلص في la pharmacie تاعو. Donc vous voyez la charge de l'État algérien. انا يعني هذا النداء نمده من هذا المنبر. الحمد لله، لازم نكونوا كاع واعيين على هذا المكسب، هي لان le tiers payant هذا مكسب، هذا c'est un patrimoine qu'on doit préserver pour nos malades. Et la préservation d'une bonne santé publique ne passera que par un bon traitement et un accès au traitement sans interruption. Un malade peut bien guérir ولا peut rester pendant des années en vie que si son traitement est efficace ou que si son traitement perdure dans le temps sans interruption. Quand il y a interruption, les complications apparaissent. Donc ان شاء الله نتمنوا ونشكر سي المدير تاع الوكالة الضمان الاجتماعي الدكتور بن عياد والمدراء الفرعيين تاع السي مصواف. نشكركم على هذه l'invitation. انا من عين تيموشان جيت لعين تيموشان كرئيس وطني، عندي الوقت جيت هنايا، عندي الوقت راني جيت عندكم وديما تشرفوني وديما ان شاء الله نشرفكم، وراني هنا معكم في اي مشكل مع الصيادله. النقابه، ديروا في بالكم حاجة سي بن عياد، باللي النقابة راه عندها دور كبير على المستوى الوطني، على مستوى الولائي وعلى المستوى الوطني في نجاح هذا ال tiers payant. على بالنا نتوما راكم معنا في la majoration، راكم معنا في كلش، ثاني عطيتونا واحد الحوايج، ولكن هذا خاص ما تكونش شرط ولا chantage، راك شايف، خاص تكون حاجة professionnelle بيناتنا. Toujours الهدف الشراكه. Professionnelle والشراكه، le partenariat. وبارك الله فيكم وسمحوا لي طولت عليكم. السلام عليكم.